استاداک اوکنا سنگتاک السلام علیکم. کلی اینو ارا موضوعا تینا خیالاتا درشان کننگنا موقع دو بسورے او دی لمحیہ زبانہ تٹی تعلیمنا ضرورت و اہمیت کنے ہم اسی آنو شانس ارے کنے ہم اسی آنو شانس ارے براوی زبانم زبانس ارے. اسی قوم اسی تینا خیالتا درشان کننگنا موقع تینا لمحی بولی ہے ارارا جٹیونا دانشوراک تینا درتینا میرا تو خلق مرے رہے افتا تعلق تینا میشہ تو سوگب مرے اسے راج سٹی لمحی بولیٹ انسان تعلیمی زندگی اور انسان تعلیمی زندگی اور کی بنیاد نا خلنا مسلے اونا کل سرسوبی لمحی بولینا سببان مرے خواجہ مجلس خوانفنگ اگر اونا تینا بولیٹ مرے تو باز زوپ ہو مرے او تینا خیالاتا درشانی ہے آسان ورٹ کننگ کے قانون فطرتان دا سما مرے کہ چنانا فطری بولی اونا لمحی بولی ہے ارادیو درشانی نا وسیلہ جوڑ کے اونا خوشی غمنا درشانیم لمحی بولی ٹی مرے. خواجہ مجلس والی افسوس نہ ادادی کہ ننتینا چناتا تعلیم و تربیت لمحی بولیٹی نظر انداز کرنن ارانا نسخانے ننا نسلا خاننگو ننا چنا تیناورا مخلوق ایبو کیپٹی براوی بولیٹی ایت گپ کیک او دا زبانے جوان وڑٹ سرپند مریک والے اسکول اٹھکائک تو اسی پین زبان سے تو درستی راستی مریک اراؤ دے باز فریشان کیک او اونا ماحولا بلو سرستخیک. خواجہ مجلس او تینا تعلیمی زندگی خاکی سرپند مرے ولی لمحی بولیٹی تعلیم نتنگنا سوابان او تی بازا نقصات سلے ہے علمنا زیورٹ تینے سنگار کر علمنا زیورٹ تینے سنگار کر نی کلم خواجہ مر خلقی دستار کر. خواجہ مجلس ہندوستان نام آئے طبیات نوبل انعام یافتہ سر سی وی رمندہ پارے کی طالب علم سائنسی علم اونا لمحی بولیٹی دو. خواجہ مجلس اینو جانتمی کوریاٹ یفتاد فیصد تعلیم کوریائی زبانت تنگو ارانا سوابانو سرسوبینا کنڈار روانو انن جاپانٹیم جاپنی زبانٹی فرانسٹیم فرانسیسی زبانٹی جرمنیٹیم جرمن زبانٹی تینا چناتی تینا لمحی بولیٹی تعلیم تنگو ارانا سوابانو ملکاک دی پدے ترقی کرسا کنگو. شرف مندہ بنو کاک ننگر تینا ملکنا تعلیمی جائزہ یلین تو ننا سبخات اول سران اردو پدا انگریزی زبانت اریر ننے ننا لمحی بولیٹی تعلیم تفس ہے بائدہ کی ننے ننا لمحی بولیٹی تعلیم اتر. خواجہ مجلس بے شک اردو انگریزی مریر دا تو وقت نا ضرورت تو ولی نن تینے ضرورت تا محتاج کپن ننا لمحی بولی براوی ہم کورسا تٹی اولا میٹرک اسکان خوانفر کالج یونیورسٹی ہم برجات خیر تاکہ ننا چنا تینا لمحی بولیان واقف مرے اور لمحی بولی ٹی لکنگ خواننگ چائے انتے کی لمحی بولی انسان نا شناخت تشخص اونا کردار سازی ٹی اسے جوانو کردار استخیق. تعلیم کن لمحی بولیان جوان پینچو بولیس اف اندہ وجان ترقی یافتہ ملکاک تینا چناتی لمحی بولیٹی تعلیم متے رہے. شرف مندہ بنو کاک سرکار ناکاریم پالیسی جوڑ کرنے گئی ولی دا پالیسی یہ دا ستغاتنگ اموفتہ کاری میں ارادہ شعبتن تعلق دکھرے ننا استاداتیا فرضے کہ تینا دیانتداریت تینا فرضے ہدا کر. خواجہ مجلس یہ نو دا مجلس نا سقٹ دو تفوق عرض کیوے کہ ننے ننا لمحی بولیٹی تعلیم اتر تاکہ نن تینا لمحی بولیٹی جوانورٹ تعلیم حاصل کن اور تینا راجکن سرسوبو بندغس جوڑ مرین. اتنا دا تقریر دا شیرہ ایسر کیوے براوی زبانم زبانس ارے براوی زبانم زبانس ارے گوڑا انتکنو شغانس